كارتيرون اتكلم في المؤتمر الصحفي. لو جاز المؤتمر يا شباب بتاع كارتيرون يا ريت نعرضه. كارتيرون قال لم أفكر في القمة قبل الفوز على الطلائع، والزمالك بينافس على كل البطولات. الراجل عنده رؤية معينة ليها علاقة بالفترة الحالية وليها علاقة كمان بكلامه على مباراة القمة. قال أنا واخد الموضوع خطوة خطوة، الأول مباراة الطلائع الجيش 3 نقاط ومن بعدها مباراة القمة، وقال الزمالك بيلعب على كل البطولات. وبفكركم بالكلام اللي كان بيقوله شيكابالا معانا هنا في البرنامج، وكان بيحمل نفس التفاصيل برضو ونفس الامور اللي ليها علاقه بالخطوه ثم الخطوه الاخرى. لو جاهز تقرير بتاع كارتيرون يا شباب. يلا بينا خلونا نشوف مع بعض. يلا. مبسوط جدا من الاداء ومبسوط جدا من المكسب النهارده. برضه لعبنا فرقه جامده، يعني لسه كسبانه سوبر مصر. الماتش كان صعب، احنا يقدر يقول ان احنا كان ممكن نجيب جون اكتر من كده بكتير. جبنا جونين بس ضيعنا برضه كتير، بس في المجمل مبسوط جدا من النتيجه. اتفضل. مبروك مستر كارتيرون فوز عايزين بس نتكلم بدايه عن بعض التغييرات الفنيه في المباراه، وخصوصا ان جه منها اصابه قميص الرجوع قبل المواد الاخيره قبل المباراه مع وجود تغيير فنيين. هل ده بسبب تجهيز بعض اللعيبه لمباراه القمه اللي جايه؟ يعني انت كنت عامل واخد شوطين، شوط النهارده والشوط الثاني مباراه القمه، دي بتحاول تبص على كل اللعيبه وتجهزهم لمباراه القمه اللي جايه. Non, j'ai pas pensé au match d'Al-Ahly une seule seconde, très honnêtement, c'est la première chose. بكل صراحه ما فكرش في ماتش الاهلي خالص. Comme je l'ai dit avant les joueurs, avant le match, la saison passée, on a perdu le derby contre Al-Ahly, on a fait un match nul et ça ne nous a pas empêché d'être champion. Pour moi, c'est ce que je veux, c'est surtout qu'on ait un état d'esprit à chaque match. Et pas simplement quand on joue à un derby, c'est à tous les matchs qu'on doit être présent. Au niveau état d'esprit, j'étais content. Et après, au niveau de la composition d'équipe, on a décidé avec Youssef ce matin de ne pas prendre de risques. Vous connaissez mon attention particulière sur le physique des joueurs. Il aurait pu jouer, mais il était un peu juste, donc risque zéro. On a préféré laisser Youssef au repos et ça a donné l'occasion de donner du temps de jeu à Mostafa Fati, c'est une très bonne chose. Puis Omar avait fait une bonne rentrée il y a quelques jours, il a su marquer encore aujourd'hui, donc voilà. Fatou après avait été suspendu le dernier match, mais c'était bien qu'il retrouve aussi des sensations. هو كان قال برضه للعيبه قبل كده ان السنه اللي فاتت احنا خدنا الدوري وماتشين القمه احنا خسرنا ماتش وتعادلنا ماتش، فهو كل الماتش يعني ده ما عطلناش ان احنا ناخد الدوري. كل الماتشات مهمه، بنلعب كل ماتش على اساس ان هو ديربي، على اساس ان هو نهائي. مهم جدا الروح والاستمراريه، هو كانت عاجباه الروح النهارده في الفرقه. بالنسبه ليوسف كان يعني اصابته خفيفه، بس فضل ان هو ما ياخدش اي ريسك ويريحه النهارده، وده ادى فرصه ان مصطفى فتحي كمان يلعب النهارده، ودي حاجه كويسه. وعمر السعيد الماتش اللي فات دخل وجاب جون، يعني نزل وجاب جون وكان كويس، فكان يستاهل يلعب النهارده وجاب جون برده النهارده وكان لعب كويس جدا. وبالنسبه لفتوح كان موقوف الماتش اللي فات فلعب الماتش ده، وبالتالي هو يعني عجباه الروح تماما. J'ai jamais dit ça, à vrai dire. Mes propos ont certainement été mal perçus. J'ai dit que si Al-Ahly cette année n'est pas champion avec tout l'argent qu'ils ont dépensé, ce serait un drame pour eux. Alors que nous, de notre côté, on vit avec tellement de problèmes qu'on n'a pas la pression cette saison. C'est totalement différent. Ça ne nous empêche pas d'être ambitieux. Ça ne nous empêche pas de jouer chaque match pour le gagner. J'ai simplement dit que vu l'argent qu'avait dépensé Al-Ahly, c'est normal qu'ils soient favoris du championnat. Mais on va jouer notre chance à 100%. هو ما قالش الكلام ده يعني اتاخد بشكل مختلف او اتقال بشكل مختلف. هو ما قالش الكلام ده خالص. هو كل اللي قاله انه الاهلي بالفلوس اللي معاه دلوقتي وبالفرقه اللي عملوها هو المرشح الاكبر ان هو ياخد الدوري او افريقيا. لو ما خدش الدوري او افريقيا تبقى حاجه سلبيه بكل الفلوس اللي اتصرفت السنه دي في فريق الاهلي. احنا الناحيه الثانيه عندنا يعني وقف قيد وما صرفناش اي حاجه.
هو ده اللي كان بيقوله. ده برده ما يمنعناش ان احنا بننافس على كل ماتش وعلى كل بطوله للاخر. no problème. المباراه اللي جايه قدام الاهلي ودي بطوله خاصه حتى لو ما كانش منافس على اللقب. زيزو خد انذار بسبب كوره يعني في خط الوسط ما كانش مستدعي. انت ما بتخافش بسرعه انذار الثاني غيابه عن مباراه الاهلي اللي جايه، يعني ليه ما تمش استخدامه خوفا من بسرعه انذار الثاني وكانت الاحمر؟ Je l'ai changé. هو غير Mais non, j'ai parlé avec lui et puis je l'ai mis en numéro 10 pendant un moment parce qu'il y a aussi, bien sûr qu'il y a ce carton jaune, mais on ne peut pas non plus être totalement pétrifié par rapport à ça. On a parlé ensemble sur le terrain et je lui ai demandé d'être vigilant, attentif. Il m'a dit coach, t'inquiète pas, il y aura pas de souci. Donc voilà. هو اتكلم معاه وهو زيزو مش لعيب صغير، يعني هو مش هيخش في اي حاجه تستدعي ان هو ياخد كارت اصفر تاني. هو حصل كارت اصفر، يعني جاله كارت اصفر، بس ده مش هيخلينا نترعب ونطلع زيزو.